السلام عليكم ورحمة الله وبركاته وصلى الله على نبينا محمد وعلى آله وصحبه أجمعين. كبرات سمعتنا هم يتخونوا كما لهم ناي راديو سلام تخاتلتو زخونكم كلاتكم من البات زناي ساعات مكيار كهلونا يو لنك أنا مالتي مستي ناي حمامات زولو قداي بيت منقس زوصه سلازخونه ازي كله بروغرامنا مالتي زمصو دلون بروغرامنا داركا ساعات كلته كاب ساعات كلته حساب ساعات 4 كاب ساعات كلته حساب 3 كمون حدا بروغرام كا كاب ساعات 3 حساب 4 لنا مالتي اتقندقني بروغرامنا كاب ساعات كلته حساب 4 كخوني بحلفي زنايلو معتي سحرن عينن زبل قداي ناي رقيا شرعيه ملكيتو كمون زعباتات ايرترا زبل اب ساعات كلته كساب ساعة 3 كهلونا مالتيو من البات نسوم من هون ويكلت سومن كم تخنتاتهم كيدنا مالتيو سلازي نقولاتكم مالتيو ساعات مقيارو قرب كشجرنا يخيليو نجرجن ان شاء الله بزخون غيزه تكاتاتلو يعدمكم مالتيو لو ما عتم سانا شيخ ابو حنيفه من البات يلن خون وي كنصبينا حساب زمصانا ግን نبروغرامنا هنقصلينا مالتي كم تزب حلف زبلكم من البات ابز مصو دلو حتوتاتون نخنملس استفرالي حتو هلوكم خيليو ب 00447794 83 كدولو تخوليهم نزخون رئيتهم مالتي نحسابكم من نتي بروغرام زدن فعنا نغراتن نعاخدكم زرأيكم حد جيجاتاتون كله خيل نزي كله حاويسكم مالت نزعهم كتزاروبنا مالتي بسترفه ام نايلو معت مدب كملسكم كله مدبنا ابتي ناي سولو زكايد سحرن عينن زبل كل جزي ساعات كلتن كساب ساعة 3 يزلنا مالت بإرتراق وزازرة ساعات كلتة ناي دحر قدري كساب 3 مالتي كسابتي زقير مالتي ناي حمامات قداي سلازولو من البات منقسي كوم غيرو سلازولو مالتي بسترفه كلاتكم ابزلوهم مسدراهم صبو نختلو انداتتم له مدبنا كنقصلينا مالتي سلازي ابزنا يلو معتي مدب كبرات احوات من البات انا حافشاو زخونه كقربولكم مستي من البات ابو حنيفه تمصينا ونا منغوياتونا حافشاو مالتي انت اي كساب حجي كنغبرو صنحنا مس شيخ ابو حنيفه اتي جمجمه نغبرينا مالتي سلازي اتار استنا نايلومي سلامنتا ايو السحر زفحفح زولو نزبل تقيسنا عندنا ون مفتحيون كنغبرو زغبانا نغراتن وحد حد كابت حماماتون كغلص كفتني مالتي سلازي ابزخونه غيزه ابزخونه هاجر اندحر داني ناي سحر مسفحفح الله خوينو ابت حبرتسب حدا قدلت الله مالتي بحلفي مسلم حبرتسب اندحر كوينو قداماي اب دينو زي مفلاط دينو بتخكل غيرو زي محازون زي مفلاطون اتي حبرتسب يرئنا مالتي سو بخال وغن كا زي تمهاري كونو نقلي مالتي وي تمرت زي بله حبرتسب اندحر كوينو كسفح خلي مالتي سلازي ابزي ناي دخنتن ناي زي ممهارن زي معلامن زلو حبرتسب مبزحتو غيزي زناي سحرن عينن كسفحفح نريو مالتي اذا انتاي نتي اتم سحرا ويكا اتم كم اوزو غبرو سبات اتحبرتسب زي فلط سلازي رايو اتحبرتسب زي تمهاره سلازي رايو ويكا ابدينون زي فلط سلازي رايو نساتهم كتقوملو
عريوم يصعروا مالتيهم ويكا عريوم صرحلو مهناتو اندحر ادي فلط كويني ومسኦም نعاتهم كخدم زخيل مالتي حجي ابزي كاستمر سيهلو ويكا بزحات عماويل كطري يخيل مالتي ነገር ግን እቲ ሕብረተሰብ ብዛዕባ ሃይማኖቱ ዝፈልጥ እንድሕር ኮይኑ ብዛዕባ ዝስሕርን ዓይንን ኩሉ ነገር ፈሊጡ ባዕሉ ዝከላኸለሉ መንገዲ እንድሕር ዝርኢ ኮይኑ እዚ እውን ባዕሉ ነቶም ስሓራ ይዋግኦም ስለ ዘሎ ንሳቶም ካብኡ እንዳረሓቁ እዮም ዝኸዱ ማለት እዩ ስለዚ እዚ ሓደ ካብቲ ስሕር ዝበዝሓሉ እንታሽም እዩ ዝሓለፈ ግዜ ከምቲ ትፈልጦ መብዛሕቱ ግዜ ሎሚ ካብ ሕብረተሰብና እውን ጀሚርና ማለት እዩ ብዙሕ ግዜ እዩ ብዛዕባ ናይ ዓይኒ ናይ ስሕሪ ከም ዝኮይነ ዝብል ማለት እዩ ስለዚ ክሳብ ሕጂ ስሕርን ዓይንን ዝብል ወይ ከኣኒ ሓሰድን ሓዊስካ ማለት እዩ ዝሰለስተ ጉዳይ እዚ ተታሒዙ ዝኸይድ ክኸውን ይኽእል ሓደ ግዜ እውን ነንበይኑ ክኸይድ እዩ ንኣብነት ዓይንን ሓሰድን ነንበይኑ ክኸይድ ይኽእል እዩ ዓይኑ ንበይኑ ክኸይድ ስሕር ዝተሓወሶ ሓደ ግዜ ይመጽእ ማለት እዩ እንድሕር ዳኣ ስሕር ኣሎ ኮይኑ መብዛሕትኡ ግዜ እቲ ክልተ ዳርጋ ክህልው ይኽእል እዩ ዓይንን ሓሰድን ማለት እዩ ሕጂ ብትንተናውን ተዛረብናሉ ነርና ማለት ኣነ ሕጂ ቁርብ ኣሕፀር እንዳበልኩ ምሳኻትኩም ከም خلاصه ክበኩም ንማለት እዩ ስሕር ክበሃል እንከሎን ዓይን ክበሃል እንከሎን ሓሰድ ክበሃል እንከሎን ንኽንፈልዮ ብዙሕ ግዜ ሰብ ይሓትት እዩ ወይ ከዓ የደናግሩ እዮም እንታይ እዩ ዓይኒ እንታይ እዩ ስሕር እንታይ እዩ ዝብል ማለት እዩ ስለዚ ብመጀመርያ ዓይን እስክንጀምር ዓይን ክንብል ከለና ሓደ ሰብ እንተዳኣና ሓደ ሰብ ሪእዎ ሞር እቲ ዝረአዮ ነገር ኣብኡ ዝረአዮ ነገር ወይ ከዓ ኣብ ነፍሱ ዝረአዮ ነገር ዓጂብዎ ስኒ ማሻአላህ ብዘይ ምባሉ ዝመጽእ ናይ ዓይኒ ጽልዋ እዩ ማሻአላህ ብዘይ ምባሉ እዚ ከኣኒ ምናልባት ኣብ ደቅኻውን ክህሉ ክእል ኣብ ሰበይቱ ሓደ ሰብ ኣብ ሰበይቱ ወይ ከዓ ሰብኣይ ሰበይትኻ ኣብ ሰብኣያ ኣብ ደቅሆም ኣብ ትፈትዎም ሰባት ከምዚ እውን ማሻአላህ ብዘይ ምባል ብዘይ ክንጎድኦም ኢና ኢሎም ብዘይ ምሕሳብ ዝግበር ነገራት እዩ ክጎድኦ ኢሉ ዘይገብር ማለት እዩ ግን ኣጋጣሚ ኮይኑ ማሻአላህ ብዘይ ምባሉ ንኣብነት ቆልዓ ይውለድ ማሻአላህ ጽቡቕ ቆልዓ ሕጂ ማሻአላህ ክንዝብል ክንደይዳ ጽቡቕ ቆልዓ ክንደይዳ ዓይኑ እዝኑ ገለ ወይ ከምዚ ይብሉ እሞ እቲ ቆልዓቲ ኣብቲ ዝረአዮ እቲ ሰብቲ ማህሰይቲ ክወርዶ ክእል ማለት እዩ ስለዚ እንታይ ንብል ኣለና ኣብዚ ማለት ዓይኒ ክወድቆ ክእል እዚ ግን ብደይ እንታሽሙ ዝግበር እዩ ብደይ ሓሳብ ወይ ከዓ ክጎድኤ ነዚሉ ዘይገብር ኮነ ኢሉ ዘይገብር ሰብ ማለት እዩ እዚ ከዓ መፍትሒኡ ከዓ ብጣዕሚ ቀረባ እዩ ግን ነቲ ሰብ ምናልባት ዘይትረኽቦ ክትከውን ትኽእል ናይቲ ሰብ ዝኾነ ዓይነት ኣሰር ወይ ከዓ ዝኾነ ናቱ ወላ ጥፍጣፍ ይኹን ወላ ማይ ተሓፂቡ ኢዱ ተሓፂቡ ወይ ዝኾነ ውዱእ ገይሩ እንድሕር ደኣኒ ነቲ ሰብቲ ካብኡ ኣስቲኻዮን ሓፂብካዮን ብቀጥታ እዩ ዝድሕን ማለት እዩ እቲ ፈውስናቱ ግን እዚ ሰብ እዚ ዘይረኸብካ እዩ እቲ ፀገም ስለዚ ሕጂ ዓይኒ ብሕፅር ዝበለ ከምዚ እዩ ማሻአላህ ብዘይ ምባል ብዘይ ተንኮል ማለት እዩ ዝመጽእ ጉዳይ ናብ ሓሰድ እንድሕር ክኸይድ ኮይኑ ግን እዚ ዝረአዮ ሰብ ናብ ሓሰድ ይሮ ማለት እዩ ምክንያቱ እዚ ሰብ ዝርእዎ ዘሎ ካልእ ሰብ ክኸውን ይኽእል ግን እንታይ ኣብ ዝኸውን እዩ ሓሰድ ዝቕየር ካብ ልቡ ሕማቕ ተተምኒዩ ዝዋለ ንዕማ ካብ ምትምናይ ማለት እዩ ዝዋለ ንዕማ ምትምናይ ማለት እቲ ገንዘብ ሒዝዎ ዘሎ ወይ ሃብቲ ሒዝዎ ዘሎ ወይ ከዓ መልክዑ ወይ ጨጉሩ ወይ ዝኾነ ጨጉራ ኹን መልክዓ ኹን ዝኾነ ካብቲ ኣካላታ ኹን ወይ ካብ ትኽደኑ ክዳውንቲ ወይ ካብቲ ገዝኣ ኣምዋል ሂቦ ኣላህ ስብሓነሁ ወተዓላ ፀጋ ሂብዎም ዘሎ ነዚ ሰብ እዚ ሂቦ ወይ ነዛ ሰብ እዚኣ ሂብዋ ዘሎ እዚ ፀጋ እዚ ሽሻይ እዚ ወይ ከዓ እዚ ንዕማ እዚ እንተደኣ ክጠፍእ ትደሊ ኮንካ ማለት እዩ ነዚ ክጥምት ከሎ ስኒ እዚ ከማን ሓሊፉሉ ሎሚ እዚ ከምዚ ኮይኑ እዚ ከምዚ ኮይኑ ኢሉ እቲ ረኺብዎ ዘሎ ክጠፍእ ዝትምነይ እንድሕር ኮይኑ እዚ ሓሰድ ይበሃል ማለት እዩ ስለዚ ካብ ዓይኒ በዚ ቁርብ ፍልይ ይብሎ ማለት እዩ ናብ ስሕር ሕጂ እንድሕር መፂና እዚ ሓሰድ እዚ ዝበልናዮ ንሰብ እዚ ኣብ ሕማቕ ቦታ ክሪኦ ደሊ ወይ ከዓ እቲ ሃብቲ ዘለዎ ሃብቲ ቁርብ ገንዘብ ረኺቡ ገንዘቡ ክጠፍእ ደልዮ ሓሊፉሉ ክሓልፈሉ ኣይደሊን
كم زعينة لب زحازة صلوا مسحادرو اتون ما سيتي ودو أمه جن الله سبحانه وتعالى ونتي جنسون قالن كتفو إذا لين خون نجر جن السبز حجن تاي جبر نعون إذا جن سبز خط في إن السبزي كتصلوا له يخون ويكا كحموم ويخون ويجلز خون عينة نجر كجبر له نفس سحر كيدو اتصال سايد الرجال جبر مالتي نفس سحر كيدو نفس سحر زي كم دليلو كابت سحر تسامعوا أب نتسبتي السحر جبرلو أب حما أودو مالتي تسبتي سلازي بخمس ملكع ناب سحر غير سلازي عيني حاسدن سحرن كمزي عينة ترتيبات الله مالتي كمزي عينة يوم كم في اليوم كن كإلا لنا مالتي سلازي نجرجن كابزون كلهم حجي سلاسي يوم نبلهم زلنا حدا سب انت راني كو أربو زيد اللي كوينو إذا قد دايزي كم يجري إخكالا خل انت رأز دلي كوينو بزح نجارات مكالا خلي الله أبزون إن شاء الله أبتوسن جيزاتون كنقول صينا نحنا كابت مكالا خلي حدا خاو أذكار الصباح والمساء بمقباري أذكار الصباح والمساء زجبر نحر كوينو حدا سب زي نبلو زلنا نجر أيك أربوني فتصيمو أيك أربوني سلازي حدا عبي تأجم حجي عنتو يوناتسي إزنبوركو حدا مالت أب حدا حبرة سب انت ناي هايمانوتو قداي زي فلت انت رأى خوينو ويكاني فليتون زي طبق اندحر كوينو ويكاني اب تكبر زي وعلو اندحر كوينو انت يخونا له مالتي حدا خابتي حجي صقمات زموصو زلو انت بزي مفلاطو اتم كالوتي يصاوتو له مالتي سلازي السب تحبرت سبتي مسلم كوينو ترى مسكابتي اسكار ناي الله سبحانه وتعالى زلقس اندحر كوينو وي زي تقومولو اندحر كوينو اسكار الصباح والمساء يقبرن بمعتاونو كمتي غبو زي جبر نحر كوينو اب صلاه اب كال نغرات نحر اب ذكر كله نغر انت زتحاتي انت اشمو مالت زتحاتي انت اشمو تقداسنت زي بلو انت دا كوينو اذ نغرات زي نخطقعو كفوت مع تصلو مالتي سلازي بزيوم غيركا كعصو زخيل نغري مالتي سلازي نزيان زحلفه كيزه بزح كيزه سلتزارربنا لن بحصر زبله زين ابسلسه نريئن اي عيني وي حاسدن سحرن زبلا كبخمز عينت كنتقاللن نخيل مالتي نزيان كات فوسن انتايو اسكار صباح والمساء بمغبار نكالا خلو جن اند حرد امصينا اب علاجنا اتو مالتي سلازي مكل خالالو علاج قالو كتكالا خلو نحركونكا خيمصاكا خلو زي اسكار صباح والمساء تقبر اي مصاكاني انت متيكا جن اب حمام دحر الله جن علاجها تقبر مالتي مستي اسكار الصباح والمساء علاج كتقبر قبا مالتي سلازي لو بزح حساب انت اشمو نريينا بزح حساب استفالالي صقمات كهلو خيليو እዚ صقمات እዚ ሓደ ግዜ ክገልጾ ፈቲነ ነይረ ግን ናብ ካል ስለዚ አተና ምናልባት ኣብቲ አፉሊ ነገራት ስለ ንዛረብ አርእስቲ ሂብና እዚ ዛት ክገልጾ ኣይከኣልና ነርና ነገር ግን ኣነ ሕጂ እንታይ ሃገብረ እቲ ምልክታት ዝበሃል ሕጂ ኣብሰብ ዘሎ ምልክታት እዚ ነገር እዚ እንድሕር ኣለካ ኮይኑ መጀመርያ ባዕልኻ ክትዕለጅ ግባእ ብዙሕ ግዜ ተዘራሪብና ነርና ባዕልኻ ምዕላጅን ወይ ከዓ ናብ ሕክምና ምኻድን ይኹን ወይ ከዓ ናብ ሩቅያ ምኻድ ኩሉ ተኣሽሙ እዩ ፀገም ዘይብሉ ጉዳይ ግን ሕጂ ኣነ ኣብዚ እንታይ ክገልጽ ደሊ ሰብ ሕጂ እንታይ ይኸውን መስለኩም ነፍሱ ገዲፉ ስኒ ነፍሱ ክገብር እንዳኸኣለ ማለት እዩ ነፍሱ ቁርአን ክቀርእ እንዳኸኣለ ኣዝካር ሰባሕ ክገብር እንዳኸኣለ ነፍሱ ኣይገብሩን እሞ እንታይ ግን ይደሊ ሙዕጅዛ ይደሊ كيدي لو بحدا وتا تقرأ أبيلو بقى كحوي إذا اللي مالتي نسوجن أبتي زجبر ناي رقيا ناي مكل خال نسوجن يد زي أتو مالتي زخاتي عبيد أجم زلولهم مالتي ناي قد الإيدنا هنقطو اللي بجمريا زخون عينة حمام كنيستات كم تخلو كب الله سبحانه وتعالى نعناون اختبار مخانو ويكأن نعنا فتنة مخانون كنفلت على مالتي من البعض كابتي زلنا يو قفلة أبدين زنبرنا التحساسبة ويكا رحوق إلنا نيرنا نخون كابستفالا لينا يدين قداي نقر كن كمستات كقات كله يمل سكايو سلازي كمزون دليلنا الله سبحانه وتعالى كخون خيليو بخمزي زملس بزح حساب رئينا مالتي استملسو كمز عينت مسوردهم
ወይ ሓደ ነገር ምስ ኮነ ምስ ተሳሓረ ኣብ ዲን ከልተዝም ይጅምር ምክንያቱ እቲ ስሕር ክጠፍእ ዝኽእል ብቁርኣንን ስለ ዝኾነ ናይ ግድን ኢልቲዛም ገይሩ ነዚ ክቃለሶ ጅምር ማለት እዩ ስለዚ ብተዘዋውር እንታይ ኮይኑሎ ካብቲ ዝነበሮ ናይ ርሕቕ ኢሉ ዝነበረ ካብ ዲን ሕጂ ናብ ዲን ቀሪቡ ማለት እዩ ሓደ ሓደ ግዜ ኸይር ክኸውን ክእል እዩ ማለት እዩ ሓደ ሓደ ግዜ እውን ኣሎ ከምዚ ዓይነት ሕማም ክመጽእ እንከሎ አላህ Subhanahu Wa Ta'ala ibtila ይህበካ ምክንያቱ ስለ ዝፈትወካ ደረጃኻ ሓፍ ከብሎ ስለ ዝደለየውን ከምዚ ዓይነት ክመጻካ ክእል እዩ ስለዚ ነዙውን ክንቀበሎ ይግባእ ማለት እዩ ስለዚ ኩሉ ሕጂ እንድሕር ሓፈሻዊ ርኢናዮ እዚ ኩሉ ሓደ ነገር ኮንካ ማንም ዓይነት ሕማም ሓሚምካ ዝኾነ ዓይነት ሕማም ሓሚምካ እቲ ሓደ ዝሕዊ አላህ Subhanahu Wa Ta'ala ጥራሕ እዩ وإذا مرضت فهو يشفين ስለዚ ንሱ ጥራሕ ስለ ዝኾነ ዝሕዊ እንታይ ክንገብር ኣለና ማለት እዩ ናብኡ ናብ አላህ Subhanahu Wa Ta'ala ገጽና ክንገብር ኣለና ክንመልስ ኣለና ንዑ ክንልሙኖ ይግባእ ማለት እዩ ምክንያቱ ንሱ ከሕውየና ዝኽእል ጎይታ ስለ ዝኾነ ወይ ከዓ ሰበብ ክገብረልና ክእል እዩ ንዝኾነ ነገር እቲ ምሕዋይ ሰበብ ክገብረልና ክእል እዩ ንኽንሓዊ ከኣኒ አላህ Subhanahu Wa Ta'ala ክወፍቐና ክእል ማለት እዩ ስለዚ ሕጂ ቀዳማይ ነገር ክንገብሮ ዝግባእ እንታይ እዩ ናብ አላህ Subhanahu Wa Ta'ala ምምላስ ዝኾነ ዓይነት ነገራት ደው ከነብሎ ግባእ ሙዚቃታት ንሰምዕ ተኾይናቱ ሙዚቃታት ሕጂ ደው ከነብሎ ኣለና ምሽ ሕጂ ጥራሕ በቃ ከተልግስ ኣለካ ካብቲ ሙዚቃ ገለመለታት ናብ ቁርአን ገጽካ ክትከይድ ኣለካ ገዛና ኩሉ ሰብ ገዝኡ ማለት እዩ እቲ ናይ ገዛኻ ንፋሲ እስላማዊ ንፋስ ክትገብሮ ክንጽዕር ኣለና እስላማዊ ንፋስ ካብ ኩሉ ነገርሲ ከነልግስ ይግባእ ማለት እዩ ኣብ ገዛኻ ዘሎ ስእልታት ገለመለታት እንድሕር ኣሎ ኮይኑ ናይ ሰብ ስእሊ ናይ ገለ ስእሊ ናይ ደረፍቲ ስእሊ ናይ ገለ እዚታት ኩሉ ክለግስ ግብኦ ማለት እዩ ሙዚቃ ገለ ትሰምዕ ተኾንካ ከተልግሶ ኣለካ ቁርአን ክትሰምዕ ፈትን ሓዲስ ዕልምታት ስለዚ እዚታት እንዳገበርና እንታይ ክንገብር ንኽእል ማለት እዩ ነቲ ዘለና ናይ ኢማን ድኽመት ክንመርሶ ንኽእል ማለት እዩ ወይ ከዓ ኢማንና እንዳወሰኸ ክኸይድ ይኽእል ማለት እዩ ስለዚ እዚታት ሓደ ካብቲ መፍትሒ እዩ ማለት ስለዚ ብዙሕ ግዜ ሎሚ ኣነ ከምዚ ኮይነ ዝብሉ ንርኢና ካብቲ ዝኸውን ነገራት ሓደ ሓደ ክጠቅስ ደሊ ንኣብነት ናይ ምርሳዕ ጉዳይ ኣሎ ሰብ ቀደም ጽቡቕ ነይሩ ሕጂ ይርስዕ እንዳርስዕካ መኻድ እዚ ዝገርመኩም ሓደ ክነግረኩም ኣብ ኣውሮፓ ተወሰኑ ሰባት ኣብ ኣውሮፓ ዝገበር ኩሎም ሩቅያ ኣለዉ ብፍላይ ድማ ተማሃሮ ይኸሬታ ተማሃሮ ኣለዉ እዞም ተማሃሮ እዚኦም ገሊኦም ዩኒቨርሲቲ ዝመሃሩ ንሕጂ ከኣቱ ዩኒቨርሲቲ ዝዳለዉ ከምዚ ዓይነት ነገራት ይጋጥሞም ብፍላይ ኣብ ዓይኒ ድዩ ኣብ ስሕር ድዩ ገለ ይጋጥሞም እሞ እቲ ትምህርቲ ክንዲ ዝቕጽልዎ ንድሕሪት ይምለሱ በቃ ደው ይብሉ ንኸይመሃሩ ገብሮ ማለት እዩ ስለዚ ካብቶም ዝገበርክዎም ሰባት እንታይ ኢንፎርሜሽን ርኤ ማለት እዩ ማለት ምስተላፋለፉ ገሊኦም ተታሒዞም ምስተላፋለፉ እቲ ጅን ባዕሉ ከምኡ ይብል ንሕና እቶም እስላም ክንመሃሩ ኣይንደልን ኢና ብኸምኡ ኢና ንሕዞም ክመሃሩ ኣብ ጽቡቕ ክበጽሑ ክምዕብሉ ስለ ዘይንደሊ ከምዚ ጌርና ኢና ነትርፎም ከምዚ ጌርና ኢና ንቃለሶም ዝብል ተኣሽሙ ሰሚዐ ማለት እዩ ገሪምኒ ሱብሃንአላህ ካብቶም ተላፋለፉ ማለት እዩ ስለዚ ኩሉ ግዜ እንታይ ይገብሩ ማለት እዩ እስኻ ሙስሊም ድሕር ኮንካ ሙስተህደፍ ኢኻ ማለት እዩ ኣወል ምን ሸይጣን ኣሎ ይጻረረካ ማለት እዩ ምክንያቱ እስኻ ሙስሊም ኢኻ ኣብ ቀልብኻ ላ ኢላሃ ኢላላህ ጥራሕ እዩ ዘሎ ካልእ የለን ብጀካ ንሓደ ኣላህ ንኻልኣይ ትግዛእን ኢኻ ሽርክያት ኣይትገብርን ኢኻ ቢድዓታት ኣይትገብርን ኢኻ ናብ አላህ Subhanahu Wa Ta'ala ኢኻ ትሰግድ ስለዚ ኑሩል ኢማን ኣለካ እዚ ኑሩል ኢማን እዚ እሳቶም ኩሉ ግዜ ተጻራሪ ስለ ዝኾነ ንዓኻ እንታይ ገብሩሃ ደልዩ ክረኽቡሃ ደልዩ ማለት እዩ ዝተፈላለዩ ነገራት ስለዚ እስኻ እንታይ ክትከውን ኣለካ ክትብርትዕ ዘለካ ምሽ ክትፈሪሕካ ንዕኡ ትጎድፎ ድሓር መጻወት ናቶም ትኸውን ላላ ብልዓከስ ሰይድና ዑመር ክመጽእ ከሎ ብየማን ክመጽእ ከሎ ሸይጣን ብጸጋም ኸይድ ነይሩ ይብሉ ሰይድና ዑመር ክመጽእ ከሎ ብጸጋም ትመጽዩ بحد من قد خيط كله شيطان بقرمي وأيمتني إذا خان تأتي قوة الإيمان زنبورو نعو كبو كأوروبا يكليني ناو سلازن إحنا أنت هنقبر بستفل درجة نحناون
ክንከላኸሉ ግባእ ማለት እዩ ስለዚ እቲ ናትካ قوة الإيمان እቲ ናትካ ምስ الله ዘለካ ርክብ እቲ ስኻ ትገብሮ ስራሕ መዓልታዊ ትገብሮ ኣስካርኹን ሰላትኹን ምስ الله ዘለካ ርክብ ውሽጥኻ ማለት እዩ إخلاص ጌርካ ትገብሮ ነገራት እዚታት ኩሉ ሕጂ ተደማሚሩ እቲ ኢማን ነቲ ሰይጣን ይሰጎ ማለት እዩ ክቐርበካ ይክእልን ስለዚ እዚ ከተዕብዮ ኣለካ እዚ ከንዕብዮ ግባእ ማለት እዩ ኩሉ ግዜ متعلق ክትከውን ኣለዎ ቀልብኻ ስኒ ቃፍል ክትከውን ይብልካን ዝረሳዕካ ክትከውን ይብልካን ናይ ዱንያ ጥራሕ እምበር ናይ ካልእ ዘይትሓስብ ከምኡ ክትከውን ይብልካን ናይ ግድን ናይ الله سبحانه وتعالى ጽባሕ ክትመውት ምዃንካ ክትሓስብ እንታይ ሒዝካ ክትከይድ ከም ዝግባእካ ሞት ከም ዘሎ ምዝካር እንተሜትካ እንታይ ሒዝካ ክትከይድ ኢኻ እዚ ዓይነት ነገራት እንታይ ኸውን ኣሎ ኣብ ነብስና ከዓቢ ኣብ ኢማንና ከዓቢ ይግባእ ማለት እዩ يغريتا سلازي زي حال خبتي مرسعات زمت بزح مزنقع مالتيو وي مرسع وي تهكيت مت تهكيتات زي نبره مالتي حدشت نغرات زي نبره وي كل جزء تهكي دول زنبركا ما شاء الله تهكيت اي نبركا حجي كن حدش مت تهكيت بحلفي ابصلات تهكي اب خير كون كله تهكي ابزناي دين زخون نغرات تهكي ولا نسمعون تهكي ها مالتي قران نختسمع تهكي تقول مالتي قران نختسمع ابتناي موسيقى قال هون كله ما شاء الله ابناي بوليتيكا غدايت هون كله بقى ينشط نفسها بو تفلط تخيل على حدا نيرو سب كل جزء مسانا ينيرو حجي كنزارب كلنا انت انا بوليتيكا هوينو بس ما شاء الله نشيط يحاضرهم نحن بوليتيكا ناي قلي خزارب كونكا بقى بالتعمي انت اشمو زخون نشيط خون بقى يملس يبل قال ناي دين عند حرام تيها شعو ناي حديث الرسول وي دين كلمات قرب تزرب حتى ابيلكا نبدك اسخيد مالتي خلقس دلي بقى انت تسبا تبلو يدقس هذا حاجه حدا صقم نيرو مالتي سبزي مخنياتو ناي دين كسمع سلا زي دلي ابتو وشت زلو يدقسو مالتي امنا بوليتيكا هون كله شعو جمرت نحرا بيلكا بوليتيكا كمزا دقيسو زي نبر بر تبارا بيرو قطتا اينابتي تاشم زاتو كمزا عينت سبات الله طيب بارك كبرات سمعتنا نزياد دحر فاصل كما تصاكمي دحر زعما سغاغريت ان شاء الله كما تصاكمي بارك الله فيكم مساي صنحيكم لا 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 ورحمة الله وبركاته تماريسكم الله كبرات سمعتنا حجي خريص انيحي من البات قال لهم حطوا زلكم كتكونوا تخولوا قل انت يالنا حجي مسلكم ناي حطون ملسن بروجرام سلازلنا زخون عينت حطون ندحرالو كمزي ولات زلام حكي والد زلام تبل دلخي وي تقاقي خي كنت اشمو حطون ندحرالو ابتي ناي واتساب قطر سلك سلازلو ابو سلودلنا ان شاء الله زمت زلو سولوس حطوتات ملسني حطوتات راح البروجرام سلازلنا او هون روينا مالتي بسترفه مبزحتو غيزي ازي حجي انا زاربو زلهو يا ابوزح نجر ابود سبي حجي بهايمانوت كمان بزي مفلاي اندحريخا ابود سب اب كريستيان الله اب اسلام الله اب كله سب زبحال مالتي كم سبسي زي حسد عيني سحر قال زبحال الله مالتي حجي جن كله يفعلالي كما يجرون السحر يلقصو يفعلالي مالتي اب هندويزم حجي زغرمكم الله سحر غبريم سحر غبرو ولا اتوما غاننتون يوصوم اب كريستيانون يوصو اب اسلمنا يوصو اب كال هيمانوتات يوصو
ኣብ ኣፍሪቃ እንድሕር ኬትካ ናቶም ባህላዊ ነገራት ኣለዎ ነቶም ኣጋንንቲ ዘውፅኡሎም ኩሉ ዚታት ኣሎ ግን እንታይ ናብል ዘለና እቲ ቁኑዕ እንታይ እዩ እቲ ቁኑዕ ክኸውን ዝግብኦ እንታይ እዩ እሳቶም ገብሮ ነገር ግን ቁኑዕ እንታይ እዩ እንድሕር ኢልና ብጀካ ብኣላህ ስብሓነሁ ወተዓላ ብሓደ ፈጣሪ እምበር ብኻልእ ንዓቶም ኣይነውፅን ማለት እዩ ወላ ንሓደ ሰብ እንተኣሽሙ ስሕር ሒዝዎ ቁርኣን ትቐርአሉ ናይ ኣላህ ቃል ካብቲ ቁርኣን ትቐርእ ናይ ኣላህ ቃል ስለ ዝኾነ ንዕኡ የብሎ ማለት የቃፅሎ ብስም ኣላህ ስብሓነሁ ወተዓላ ብሓደ ፈጣሪ ኢኻ ከተውፅእ ዝግባእካ ብስም ኣላህ እዩ ክወፅእ ዘሎ ኣላህ እዩ ከዓ ዘውፅኦ ንዕኡ እኮ ማንም እኮ ንዕኡ ዘውፅእ እኮ ወላ ሓደ የለን ማንም ሰብ እኮ ብምሉኡ ሕጂ ኣብ ሓደ ሰብሲ እዚ ጅኒ ወይ ሸይጣን ኣሎ ኢልካ ክትሪኦ ወይ ከተብሎ ይትኽእልን ኣይትሪኦን ኢኻ ገሊኦም ዝዛረቡ እዮም ገሊኦም ከዓ ስቕ ብሉ ኣይዛረቡን ጥራሕ ይሕምሙ ነቲ ሰብ እስኻ ከም ሰብ መጠን ሕጂ እስኻ ትሪኦም ነገር ሓደ ሰብ እንድሕር ኣነ ይሪኦም ኣለኹ ወይ ከዓ ሰሚዐዮም ከምዚ ኢለ ከይተዛረበ ማለት እዩ እቲ ተሳሒሩ ዘሎ ሰብ እቲ ሓሚሙ ዘሎ ሰብ ከይተለፋለፎን ከሎ ማለት እዩ እንተደኣ ኣብ ገዝኡ ኮይኑ ኣነ ይሪኤካ ኣለኹ ከምዚ ትገብር እንድሕር ኢሉ እዚ ደጃል ይበሃል ሓሳዊ ምስቶም ናይ ኣጋንንቲ ሲስተም ዝኸይድ ሰብ እዩ ስለዚ ሓደ ግዜ ትሪእዎም ትኾኑ ኢኹም ሰባት ኖኖ እስኻ እኮ ኣብ ገዛኻ ከለኻ ከምዝን ትገብር ነርካ ከምዚ ኢልካ ኢሉ ኣብ ገዝኡ ከሎ ሞተ ሓደ ኣብ ካልእ ቦታ ከሎ ከመይ ገይሩ ሪእዎ ንዝብል እዚ በቲ ናይ ኣጋንንቲ ዝስራሕ ስራሕ ስለ ዝኾነ እዚ ምስ ስሕር ምስ ኣቶም ተሓባቢሩ ሰርሕ ማለት ወላ የውፅኦም ግን ብምትሕብባር እዩ ዘውፅኦም ማለት እዩ ተረዲእኩም ስለዚ ከምዚታት እውን ኣሎ ማለት እዩ ኣብ ዝተፈላለየ እንተኣሽሙሎ ኣብ ዝተፈላለየ ሕብረተሰባት ኣሎ ማለት እዩ ስለዚ ካልእ እንታይ ኣሎ ሕጂ ርእሲ ሕማም ተደጋጋሚ ርእሲ ሕማም ዘለዎ ሰብ ከምዚ መርዘን ንብላ ኣክቹዋሊ እንተኣሽሙ የለን እኮ ርእሲ ሕማም ዝበሃል እኮ የለን ርእሲ ሕማም ውፅኢት ናይ ካልእ ሕማማት እዩ ናይ ኣብ ደቂ ኣንስትዮ ሕጂ ንኣብነት ናይ ማሕፀን ወይ ናይ ኣፍንጫ ናይ ዓይኒ ናይ ስኒ ናይ ገለ እዚታት ኩሉ ናብ ርእሲ ሕማም ይሕመካ ማለት እዩ ስለዚ ከም ውፅኢት ይደኣ ዝንበሪ ናቱ ናይ ባዕሉ ርእሲ ሕማም ከምዚ ኩሉ ግዜ ዘሕመካ የለን ግን ውፅኢት ኸውና ስለዚ ንሕና ከም መርዘን ኢልና ንፈልጣ ማለት እዩ ወይ ከዓ ኩሉ ግዜ ርእስኻ ሕመካ ካብ ምንታይ ሕጂ እዚ ንዝብል ከዓ ካልእ ሕማም ስለ ዘሎ እዩ ስለዚ ክትረኣዩ ግባእ ምጭናቕ ኣሎ ምጭናቕ እውን ከምኡ ኣብ ዝተፈላለየ ግዜ ምጭናቕ ብዙሕ ሰብ ክህሉ ከሎ ገሊኦም ይጭነቑ ወይ ከዓ ኣብ ብዙሕ ሰብ ክትቀርብ ዘይደሊ ኣብ ቤተሰብ ኣኼባ ናይ ቤተሰብ ወይ ገለ ዝኾነ ነገራት ከምዚ በዓል ድዩ ወይ ገለ ክህልዎ ከሎ ሓደ ቤተሰብ መርዓ ድዩ ዝኾነ ዓይነት ብሓንሳብ ዝእከብሉ ነገራት ክህሉ ከሎ ዘይምኻል ዘይምድላይ ምስ ሰብ ክትእከብ ዘይምድላይ ሰብ ዘይምድላይ ንበይንኻ ጥራሕ ምድላይ እዚታት ከዓ ኩሉ እንታይ እዩ ሓደ ካብቲ ምልክታት እዩ ናይ ምልማስ ኣካላት እውን ኣለዎ ሓደ ግዜ ናይ ፀጋም ወይ የማን ገለ ይለምስ ኣካላትካ ብፍላይ ኣብዚ ናይ ኢድካ ክኸውን ይኽእል ኣጥራፍ ወይ ከዓ ናይ ኣፃብዕትኻ ክኸውን ይኽእል ስለዚ ሉሙስ ኣካላት ፍሉይ ቦታ እንድሕር ኮይኑ እዚ እውን ካብኡ ክኸውን ይኽእል ረስኒ ከዓ ኣሎ ሓደ ግዜ ኣብ ግዜ ዛሕሊ ረስኒ ኣብ ግዜ ዋዒ ድማ ቁሪ ኣንጻር ማለት እዩ ኣብ ግዜ ሃሩር ይኾነካ ዘሎ ግን ኣንጻር ይኸውን ቁሪ ኣብ ግዜ ዋዒ ድማ ብርቱዕ ዋዒ እንከሎ ቁሪ ይኾነካ ወይ ከዓ ኣብ ግዜ ቁሪ ከዓ ዋዒ ይኾነካ እዚ እውን ሓደ ካብቲ ናታቶም ፀገም እዩ ብኽያት ከዓኒ ብዘይ ደለኻዮ ነገር ብሕልፊ ኣብ ሓሰድ ሕጂ እንድሕር ኢና ሓሰድ ዘለዎ ሰብ ሓደ ካብቲ ምልክቱ ብኽያት የብዝሕ ወይ ከዓ እቲ ብኽያት ብዘይ ድሌት ዝመፅእ ብኽያት ብሕልፊ ኣብ ደቂ ኣንስትዮ ብዙሕ ትሪኦ ብዘይ ከይደለያ እንከለዋ ከመይ ጌራ ብኽያ መን እዩ ዝበኪ ዘሎና ኣይትፈልጦን እያ ስለዚ ወላ ንሳ እውን ንምንታይ ብኽያ ይትፈልጥን እያ ብዘይ ድሌት ምብካይ ማለት እዩ ከምኡውን ምንቅጥቃጥ ናይ ተፈላለየ ኣካላትካ ማለት እዩ ቀጥቀጥ ይብል ወይ ፈርፈር ይብል እዚታት እውን ኣሎ ከምኡውን ሕክምና ዘይኣልዮም ነገራት ሕክምና ዘይክእሎም ዘይከኣሉ ወይ ከዓ ዘይፈለጦ ሕክምና እውን ሓደ ግዜ ካብቶም ናይ ኣጋንንቲ ስሕርን ዓይንን ገለን ክኸውን ይኽእል ማለት እዩ መንሽሮ ንብላ ወይ ከዓ ካንሰር ናይ ደም ካንሰር ወይ ከዓ ናይ ተፈላለየ ካንሰራት ከምኡውን
زي كاب أتوم كون خلي فعلا بالرقية شريعة ما شاء الله تعالى يجوا سبات الله زحوي كانسر زنورون سبات الله مالتيهم أنا حدا زي ذكرني حنتي أب حالهم هوسبيتال أما حلالي فوق ما نبتناي كانسر بقى صغي كانسر لكي أب كم زبطة خيلهم فايلا كل متات ناو خيلو مالتي حجي ناو كلمي كيميكال نخت وسد قال إن دابولو خلو كلميو نابنا متيا مالتيو رقيا غير الله بتتقبر كل رقيا مالتيو الله سبحانه وتعالى سعات معت قال هون غير مالتي بدحريو أبتو هوسبيتال كيدا تشك تقبرت داي بالله ولا حنتي ناي دم ينيرو أبدم كانسر أبدم ينيرو سلز زي بالله بدحريو قريموم توم هوسبيتالون كله فايلات نخمت تغيرو كم يجرهم أب كله فايلات قالوا تي تعشوا موصيتا كانسر كم زنبرة بتدم مالتي حجيجين يلا نشرشوا قال أي سلسة غيره ما يبل كان يرى ما بالحرية مالتي كم زون نقاطع سلازي كل جزء مستحكم الناوي نجر أقدم عبيلك قروقي أخذ قبر صبوي مهنياتو بوز اللي نجرات ندحر كوينو كالتيف كحد حنت خليها أب أوبريشن أب كيميكال أب قل خياتها مالتي سلازي بايزوي ولا كريستيانون قالوا أبانا استعالجوا مالتهم جن بناتاتهم تعشوا مخنبل أين توصلنا من يوم قالي سلست تعالجا دك نستيو اللوا استحكم ماتي بقرآن استحكم اللوا نجر جن يا نتي نحن انتينا ندلي تقند نجر تسبت خم يجرو يحوي ترحم بر أبسب كيتكا ويكم زيوم زي رأيو مسكردو قال ما تعدون لا بالكا زبها النجار يلون إلا حدا سبات الله زي زقبرو أب ناي سحر نحر كوينو ونحن حبرة سب تمرتك خونو مئنتان ناتي تسمعكم وتأجم يبلون زبلو سبات نحر الله ينات راح نسمعهم بر إذن أي رقيا وي حدا سبت تلافا ليفو قليلو هبزي أيتوصوني خا كل يهتوصو مهناتو ناتو دليتون كحتى تالو مالتي سلازي كريستيانون بعلم بزحت دك نسيو رقيا زقبرنا لنزحاوي يالو مالتين ولا حدا جيزون قالي حاجة حنت نيرا أب ناي قرب ممر قرما زبحال إثيوبياوي ددحري يتخيد نيرا بزح جيزي أب تخيد بقى نسو أو تسئل كبلا أب تخيد ميليسا أب زخور عد تخيد نيرا بز أوروبا متسين كله كم أتبلنا مالتي سلازي كله قبر الله نيرو جن تي حمام سي ستيل نيرو سلازي مزقبرنا الله جن تعالي جمالتي والحمد لله سلازي كم ساعة الله ناي جوغري مقررات أبدك نسيو بفلاي جوغري مقررات كابكم أخوون غيلي قال حكمناو أنا حجين تايب زيزبل الله حكمناو قدايات نقرات الله ناي حكمنا كيت كاحد قبرز قباكا دحر حكمناو خوينو مالتي جن حكمناوي زي كوني الله حجي ساق قرمي حكمنا ما هاد كان نزقبر زي نقابلنا حجي حانتي حدا زي قلعان يشتيع 3 عامات قلت خون أفا بملؤو قصيلو أفا سني قصيلو ولا صباخ تستي تخيل ولا مجيب تبلع تخيل مالتي حجي ريوما ولا حنت نقر تي بالله مالت أبناي أسنان قال نقر كيه اللي لهم ناي سندي ولا ناي زخون نقر أتاوش تزلو نقر ريوما ولا حنتي تقصلس كميلي يمت إذلو كردو ما يكالن زخون عينت أجمعت يلن مالتي نقر كن الساقن أفا ها مسبولته ويكا أبحال الدو مسبله كبلع كستي كيلني كسنا جبرو طبنا بلو يستيوا مالتي سلازي رقيا مستقبر الله حجزيا انت كوينا ما شاء الله جلسة أول أبتنا مجمريا تمحيشة ولا بتي دقون زنبري ملكتات زنبرون نايقوس لز مثلا بتا أفاك كبابي أبتنا مجمريا مستقر على رقيفو خمزي كيدو سلازي كالا أي ساساي دقيمنا بدحريو خلاص كم سرعات تبلع ساتي ولا حنت نقر دي بالله هنا سلازي كمسات يقاطم مالتي إذا ناي جوغري ون كومو ناي جوغري مقرراتون حدا خابتي ناي عيني خون خيل صبو جوغرا نيرو دحر كقرارص يجمر مخنياتو عيني مصيو ناي سب عيني ما شاء الله بزي مبال سلازي زون حدا خابتي تاشميو علاج الله بو كتعلاج لك مالتي
عنتو إلنا مرسع بزح جزء مرسع كامت أنا لعلي بزح من بحق كأني كتو ينبحو زي نبرة مالتي بزح ينبحو بفلاي كأني أبزني أب صلاة كتأتو نحر كوينو قلي ويا بصلاة وشتي ينبحو بزح جزء زون حدا خابتي تسقماتي برتعو قطن خالو حدا على جزء كامت أنا لعلي مقطان ويكا كامت أنا العلون مجزاف الله زون حدا خابو كون خيليو كم زجاج قبرو وي كم زقطن بليعو قالو زبال مش قالو يبلع قنساتو ما بيئتو يتفلتن سلازي زون حدا خابت تسقمات كون خيليو زي من الباس ناي امي باناي كال حمام تزيله مالتي كمون بوزح استحلام يبال استحلام كان انتايو ورتبعتا يهم قال نسيتي دقيسا خلا غزا مسبايا يترخبت كله جن نغو تسكلا وي كتسكلو افسي يفسس مالتي تي زرئيف يفسس سلازي زون بزح كيزهم اندو حدا زغاطمو خوينو زون حدا خابت تصقمات كون سلازي خيل كتنكبلالو كان انتاي حنقولك كحزي كل اجي مرسع إلا مرسع كال اندي حنقولك كحزي كل ነገር ይነግሩሃሞ በቃ ጦይ መስበልካ ርስዕቶ ብሎ ከምዚታት ሆናሎ ጨርሽ ካትርስዑ ገለ እቲ ሓንጎልካስ ክቅበል ዘይክእል ሓደ ግዜ አይ ቲንክ ኣብ ስዊድን ከይከውን ሓንቲ ከምኡ ሓየማ ነይራ ሓንጎላስን ይፈፂሙ ዘይቅበል ማለት እዩ ፍጹም ዘይቅበል ወላቲ ኣብቲ ቤት ትምህርቲ ኸይዳ ትስዑ ትመሃር ነይራ ናይ ቋንቋ ገለ ኣብ ቤት ትምህርቲ ኸይዳስ ወላ ሓንቲ በቃ ስኢላ ትሪኦም በሪ ኣብ ሓንጎላስ ዘይትሕዞ ሓንቲ ነገር ዘይትሕዝ ማለት እዩ بدحري ساتومون انتينا هنقبر لهم حنقول سلازي حزن تينا نبكال اخنا ما حلال فاقل لهم مالتي حجي تبل نسا حدا معلتي فتنا مسحاونا الى تفتنا ورقتي تصحيفو ينو حجي فتنا مش الله ورقت مصاكا ز ورقتي حطوتات الله نسا كن تريو دلا نز ورقت حد نجر زي يقولو تعالى ورقت صحف زي يقولو حجي صحف زي يقولو داني انت هقبري لا بقى ولا حنتي قريفاتو تخيد مالتي معرخ مزي بصيحه نيرا بدحريو رقيا مستجبر الله ما شاء الله كم وين تصنيحو مالتي اذا سب قال وين تصنيحو صبو كيدا مالتي اذا حجي حدا خبتي حنقول كم زي حز كم دي مهار كم دي يسرح مقبار قال زيتات كابو استبقسه مالتي ጭንቀት አንቶ ይዛሪ ምናሉ ጭንቀት ግን አብስተፋላሊ እዋናት ፉሊ ጊዜ ንኣብነት ከም ሰዓት 4 ተኾን ከሎ ወይ ከዓ ድሕሪ ከም ዝቅድሚ መቅሪብ ዝበሃል ካብ ሰዓት 4 ክሳብ 7 ዘሎ ጊዜ ኣብኡ ጥራሕ እንታሽሙ ጭንቀት ይመጽእ ብድሕሪኡ ከምዚ ወይ ሓደ ሰብ ከኣሎ ካብ ገጹ ربع አይወጽን ይብል ገለ ኸውን ይብል ይጭናቅ በቃ እንድሕር ወጽዩ ይጭናቅ ከምዚ ዓይነት ገይሮም ኮፍ ይብሎ ማለት እዩ ስለዚህ እዚታት ሕጂ ካብቲ ምልክታት እዩ ከምዚ ሓደ ሰቡን ንገጹ ከኣት ከሎ ሰብ ሓዳር እንድሕር ኮይኖም አሬታ ሰብ ሓዳር እንድሕር ኮይኖም ንሳ ወይ ሰብኣያ ክመጽኡ እንከሎ ይኸብዳ አክንዲ በደስታ በሐጎስ ተቀበሎ በቃ ይኸብዳ ከመጽ አይትደሊን ማለት እዩ ሰብኣያ ስን ቀልጢፉ ከመጽ አይትደሊን ምጽ እንተይሉ በቃ ትርበሽ ትጭንቅ ተብል ገለ ወይ ከዓ አንጻር ድማ ንሱ እቲ ሰብኣይ ከዓ ንገጹ ኸይድ ዘይደሊ ንሳ ወላ ሓንቲ ነገር ይበላን ግን ንሱ ንገጹ ከኣቱ ቀልጢፉ አይደሊን ናብ ካልእ ጥራሕ ከይደሊ ንገጹ ነው ከኣቱ ሲ በቃ ይጮንቆ ከምዚ ምሻሎ ናብ ሓደ ጎዳእ ነገር ዝኸይድ ዘሎ ከምኡ ሆይን ሰምዑ ሕጂ እንታይ ይኸውን ናብ ኣዕሩኽቱ ናብ ዳሻሂ ናብ ዳገሌ ይዕጸፍ ማለት እዩ ከምዚታት ዓይነቱን ኣለው ሰባት ስለዚ እዚ ሕጂ ኣብ መንጎ ሰብኣይን ሰበይትን ዝተገበረ ነገር ክኸውን ይኽእል ማለት እዩ ገሊኦም ከዓ ኣብ ግዜ መርዓ ክበሃል ከሎ ዝጭነቁ ዝጭነቃ ኣለዋ ተመርዓው ከብልዎ ከለው በቃ ይጭነቅ ክምርዓው አይደሊን ፍጹም በዚ ጉዳይ እዚ አይተዛረቡን ይብል ማለት እዩ ካኑ ከምዚ ሓደ ሰብ ተመርዒው ምሻሎ ተመርዓው ትብሎ ከመ አይተዛረቡን ይብለካ ከም ዓይነት ኸውን እሱ ማለት እዩ ጋና ዘይተመርዓው ከሎ ተመርዓው ክትብሎ ከለካ እንታይ እዩ ክገብር ብድሕሪ እንድዒ ነገር ግን ፍጹም ብዛዕባ መርዓይ ተዛረቡን ይብል ከም ኢሉ ክነብር ደሊ ይጸልኦቲ መርዓ ዝበሃል ነገር ማለት እዩ ወይ ከዓ ሓንቲ ጓል እንሰይቲ እውን ከምኡ
بزعبا مرعى تحالمت حتى تحالمت نو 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 بقى عيدلين أي تبولون بقى عيدلين زيتات حجي انتايو كله ناي رقية شرعية عيدليو حدا نقر سلازولو حدا جيزة تما قان انتي حزو خايم نخيتو مرعو نخيتو بالستقبر خو نخيل مالتي سلازي ناب رقية خيتكا زو دايزي كتريو يقبع مالتي كمون أبحث آلات بزوح جيزي فوليك أنزاتات سوري أب محتن كبلي أم محتن فوليك أنزا يجي قالن سيتي بفلا يدك نسيو أم محتن كم قول عزلو مثلا قليين ويكا حد نقر كم زلو انتفاخ قبر ويكا ينفح كبدها كم زقول عزلو نقر كوين سمعن ويكا حلا حد يزون كم زي زنك أساء زلو نقري مثلا زنك أساء زلو مثلا قريتا سلازي ازي حجي كابو كون خيلي كابتو أو وجد حدا نجر جيرهم لا وي أما حتى حدا نجر وي نخيت ولد وي خيت مرعو أو جبروه اليوم زون تتحازم مسؤول كون خيل وي حدا يزون أبزناي ناي ديتات ناي بيريدون تايخون قلتيفو يمت وي مسرع حيزو زخيد زنبر مسرع حيزو خمزي كيد يخون مالتي مسرع حيزو خمزي كيد يخون أبزناي بيريد ناي لك نسيو ناي تيجي ناتر مالتي ويكا ورحي أبابلو سلزي بتخكل كم زي كيد خون مالتي أبزون زقرم حدا كيزون من السبعة اندحر داني سبعي تمت بعد حذر كوينا مون سبعين سبيتن حماق نقر نحر غيرهم لهم نخير راهو بسني تي دم قصالي كوبرو خولو قصالي نعاسن دم قصالي مصا مالتي زي أمونغو سبعين سبيتن زقبرو مالتي سلزي حدا زناي بيريد قدايون مسؤول تتحازن نقرالو وي أقدمو وي كا دحيرو وي حالو ورحي كم تصنح وي بجاكا ناي هرمونات صقمات زي اللي ندحر كوينو مالتيو كم زيتاتون يرأيو سلزي كم زيتات كنتنك علنا مالتي وي نابرو قيا كل جيزي كنقرأ علنا اتي قدنكم قبرو زقبانا بعلنا تفتوفيلنا ايدنا أبكبدنا حزنا معوزتين كنقرأ آية الكرسي كنقرأ يقبع مالتي شو خبينا الكايو هل قال السمعيتات كسمع كايو لمصون حدا جيزي كاب أكلاتنا ناي تفلاي سونت لمصي كاب أخون خيليو حمام لمصي حدا جيزي كاب أخون خيل سلازي انتاي كخونا له مالتيو كالرأي له سوي كجبر له مهناتو لمص طرحون ديكوني حدا جيزي أبزناي توساس نجاراتي أب قص توساس نجارات متي أبزناي عيني تصلي مخون أب قص ناي مبلشاو نجاراتي متي إذا حجي مبزحتو جيزي نتي ملكع إنه مبلشاو زجبر سلازو خوني زون بستوسنا ملكعو رقيا جبرو المسؤول زخيد نجاراتون كوسدا لو كم بعل حبة سودا زي مثلو أبتي بوتا ويك زي الزيتون كانوا بلو قبع مالتي سلازي أنا لو مزارب دولو تي ملكتات سلازو خوني ترقعو كان حتصار لنا مالتي مخنياتو كل تدق تريفن له حتوتاتكم كله إن شاء الله بزلهم كريئة نزمت سدولو جيزي روب سولوس مالتيو ناب كلتن فرعن ناب كلتا يحجي سوري يقريتا ناب كلتا يدلو ساعات كلتا كساب سلسينا دلنا مالتي دحر حجي مستي ناي قداي حمام يتمنقسي تأشم سلزوت مالتيو مشات كنسرح يكالنا مالتيو سلزي نزي زمت زلون صباح ربعون كمو زعباتات إيرترا لنا نسون ساعات كلتا كجمري مالتي سلازي مدماتنا كاب ساعات شعات زنبر ناي مشت ناب ساعات كلتا قطري متسئل له مالتي كم حبريتا اوكي سلازي حجي نزي نمتقلال كلاتنا انت هنقبر قبع مالتي مخنياتو بزحات سحرت اللولومي نحنا كاب ناي فتارينا نزارب نابولو وي كاب املاح رخيبنا وي كفتاري رخيبنا حبريتا نابولو مس شياطين تتحيزهم مسኦም كوينهم سرحو زلو ناي سحر تجبارات سلازخونه كي تالل سب لك حجي انتاي مزريو اغاننت حدا اوصيو مالت قنوع مالت ايكونن بمنتاي اوصيو انتاي يغيرو إلك اخات حتى تنبري نموصا إلكم كل بزحات يمزوصو كل ولا اب هندويزم كيتكا يوصو ويم اب كالوت كيتكاون يوصو ويم
ስለዚ ግን እንታይ ሕጂ ከመይ ገሪኡ ኣውፅኡ እንታይ እዩ ዝገብር ዘሎ ምስኣቶም ተሰሚዑ እዩ ዘውፅኦ ዘሎ ወይሲ ብኣላህ ስብሓን ወተዓላ ለሚኑ እዩ ዘውፅኦ ዘሎ እዚ ኢና ሕጂ ንሕና ኣብ እስልምና እዚ እዩ እቲ ረፍድ ዝገብሮ ወይ ከዓ ናይ ትኽክል ዝኾነ ናይ ኣጋንንቲ ጉዳይ ዝዛረብ በዚ እዩ እቶም ካልኦት ግን ምናልባት ከም ሓደ ዓብዪ ተኣምራት ክገብሮ ይኽእሉ እዮም ከም ሓደ ዓብዪ ተኣምራት ግን ኣብቲ ውሽጢ እንድሕር ሪኢኽቦም ገሊኦም እንታይ ክብሉ ሰሚዕናዮም ንሓደ ሰብ ኢልዎ ስእለይ ሰይደልካ ነይረ ኢልዎ ንሓደ ቀሺ ስእለይ ሰይደልካ ነይረ ኣሃ እስኻ ዲኻ ስእሊ ሰይድካለይ ኢልዎ ንዓኻ በታ ስእሊ ዝሰደድካለይ ነቶም ኣጋንንቲ ምሳኻ ዘሎ ኣሲረዮም ኢልዎ እዚታት ኩሉ ሕጂ እዚ ምስ ሸያጢን ተሳራተቢሎም ዝገብርዎ እዮም ስለዚ ኩሉ እዚ ናይ ክንጥንቀቐሉ ግባእ እቲ ቁኑዕ ካብ ሓሶት ክንፈልዮን ኣየና እዩ ሓቅን ኣየና እዩ ሓሶት ኢልና ክንፈልዮ ግባእ ኣየኖት እዮም ስሕር ሕማቕ ዝገብሩ እቶም ጥዑይ ዝገብሩ ናይ ኣላህ ስብሓን ወተዓላ ሰባት ከ ኣየኖት እዮም ኢልና ክንሪኦም ይግባእ ማለት እዩ ስለዚ ባረከላሁ ፊኩም በዚ ወዲእ ኣለኹ ናይ ሎም መዓልቲ ንኹላትኩም ብሰላም እንዳበልኩ ኣብ ዝመፅእ ዘሎ ግዜ ክሳብ ንረኸብ ድሓን ኩኑ ይብለኩም السلام عليكم ورحمة الله وبركاته لا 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 لا